کیا حال ہے؟ سید سجاد حسین شاہ صاحب، بھنڈی سلمان شاہ۔ کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ بیٹا ہے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ ملک صاحب۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہو سئیں؟ خیر نال؟ حاضر سر، حاضر۔ لازمی بس۔ ملک لیاقت۔ ملک صاحب۔ ڈنڈی اڄ تک 16 کائنی۔ میݙی ڈنڈی اڄ تک 16 کائنی۔ دیوال ہی نہیں ݙیندے۔ باقی سارے نال نال تھیندے پئے، اساں ہݨے کروا ݙینا۔ اساں تہاݙے نوکر ہوں، تہاݙے نوکر ہوں، غریب ہوں۔ جگر ہی سارا۔ اے مہربانی کرے تے انہاں کوں آکھ ݙے۔ کل یا پرسوں دا مسئلہ۔